ريئڪشن ڏينداسين، پنهنجو سٺو ريئڪشن ڏينداسين انشاء الله. توهان اسان جي چينل کي لائڪ ڪيو، ڪمينٽ ڪيو، سبسڪرائب ضرور ڪيو، ائين ئي اسان کي سپورٽ ڪندا رهيو سنڌي ڀائرو. هاڻي اسان توهان کي سٺو ريئڪشن ڏينداسين زيدو ڀائي تي. هن مهل به کل ٿي وٺي، وڊيو ڏاڍو ڀلو ٺاهيندو آهي، ريليون پائي ٺاهيندو آهي. شروع ٿا ڪيون ڀائي وڊيو. زيدو ڀائي، زيدو ڀائي جي I D به کلي پئي آهي مون وٽ. پهريون وڊيو زيدو ڀائي جو فني وڊيو ٿا ڏسون، هي ٿا ڏسون. زيبا گل ياد هي اسڪول ۾ تم جرابو ۾ پئسي ڇپاتي ٿي. زيبا گل تي ڏاڍو ٺاهيندا آهن. الله زيبا گل جو نالو رکڻ مولا جو قسم بصرن جي ٻوري ۾ وجهي ڪري روڙي واري پٽ جو لم نه ڏئي اچئين ها. هل ڙي ڇورا بي گناھ ساڙجي نه وڃي. زبردست هي وڊيو ڏسون. بند ڪرو ڪراچي. او تو ڦر آ گيا تيري ساتھ مسئلا ڪيا هي تو ڪراچي بند ڪيون ڪروانا چاهتا هي. سائين مير. يار وي آء پي ڪوالٽي وڊيو جي ڏاڍي بهترين ٿو رکي ۽ ان کان علاوه زبردست وڊيو ٿو ٺاهي باقاعدي مڃبو ٿو. من مريدا ميري بيوي the فرمائش هي. هي گل هي او چل بند ڪر شٽر. زبردست يار ڪلاس آ يار. اقصيٰ ڪينجهر جو اقصيٰ جمالي شو به آهي نئون ان جو انهي تي به آيو آهي. مجھي اس بات ڪي خوشي نهي هي ڪي آج ميرا. زبردست يار زيدو ڀائي تسي گريٽ هو ڇا گئي. ٻيو وڊيوز. سر. سر. ڇو ڀلا ڇورا ڪرونا ساڳئي ٿئي ٿو. ماني کاڌي ناهي پرو جراثيم چنبڙن ٿا. ڏري ٿو ڏيانء نه موچڙا چٻا. ڳالهائڻ ۾ وڏو ٽيلنٽ اٿس يار ڪلاس آ يار زبردست. وڄائي ڇڏ موچڙا هڻي ڪري دون نه دٻلي ڪري ڇڏانس. هلڙي گامون گاسليٽي جا پٽ ڪٽي ناڙ ڪري ڇڏدئي. زبردست يار. گامون گاسليٽي جا پٽ واهه جا چرچا ٿا هڻن. يار هن ويچاري جو قصور ڇاهي جيڪو به اچي ٿو هن ويچاري کي ڌٻڙي ڏئي ٿو وڃي. ويهي ڪري چپ ڪري پڙهائي ٿو ڪرين هڪ پاڻ نٿا پڙهو مٿان وري هن ويچاري کي پريشان ڪيو اٿو. شابس اٿو يار. ادا تون هتي ويهي ڪري چپ ڪري پڙهه ور ڏسان. يار بيسٽ وڊيو ٿو ٺاهي ڪريٽيو وڊيو ٿو ٺاهي. ٿو ڪير ڪير توکي هاڻي تنگ ٿو ڪري مان ويٺو آهيان پاڻ ئي منهن ڏيندومان. زبردست زيدو ڀائي. گوري جب شادي پر جاتي هين. يار ڇڏ ان گلان نو گوري شادي پي جاتي هين کانا کاتي هين پاني پيتي هين دلهن لي جاتي هين تو گوري نو ڇڏ ميري شادي ڪروا لي. سائين هي خود سنگل هي. خود سنگل هي ته ماما پهلي اپني بندوبست ڪر لي. گوري جب شادي پر جاتي هين. هڪڙي ڳالهه آهي زيدو ڀائي جي هي مشهور ڏاڍو جلدي ٿيو فيمس ٽڪ ٽاڪ تي ڏاڍو جلدي ٿيو وڊيوز هن جا زبردست وائرل ويندا وي آء پي جلدي فيمس ٿي ويو. ٻيو ڀائي ڀائرو سنڌي ڀائرو ٿورڙي ڪوالٽي خراب آ اسان جي وائس رڪارڊنگ وغيره ٿورڙي اسان الله خير ڪندو انشاء الله اسان جلد جلدي امپروومينٽ ڪنداسين وڊيو ٺاهڻ ۾ توهان بس سپورٽ ڪيو توهان به پنهنجي ٽڪ ٽاڪ تي ڀلي ڪم وڊيوز ٺاهيو انشاء الله اسان توهان کي سپورٽ به ڪنداسين توهان جي وڊيوز تي ريئڪشن به ڏينداسين. مجھي اس بات ڪي خوشي نهي هي ڪي آج ميرا جنم دن هي. ته اسان ڪهڙو جهومر ٿا پايون. هڪ ته دعوت نه ڏني مٿون وري آواز ٿو ڪٽي. سائين توهان کي دعوت نه ڏنائين؟ مون کي ڇڏ ناني کي به نه ڏنئي. مان به ناني کي ٽيڪران ڏئي آيو آهيان گهر پڄڻ ڏيس موچڙن جو زيپٽ نه ڪڍيس ته پوء چونجانء. مجھي. اڄ جو وڊيو اتي اسان ختم ڪنداسين مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب ڪيو توهان جي وڏي مهرباني ٿيندي ۽ بيل جي آئيڪن کي دٻايو تاڪي توهان اسان جون جيڪي به وڊيوز جي نوٽيفڪيشن توهان تي اچي وڃن مهرباني الله حافظ.